ضبط و ظاہری ضعیر درد و دور و غماں گنچیا بستگاں پانگیں مولماں گاری بچاں وتی بے وسی مردماں راہ سراں کپتگاں وڑ وڑیں موسماں سال گڈی شپیں چی نوشتہ کنا سردریں گوارکے قصہ دردمان براتکے تراولیں پاج چارگ نباں آسو انگر منی میتگے دم کدر ہرس چما منی ترمپ ترمپا رچاں سال گڈی شپیں چی نوشتہ کنا ندر چیکت کنا دوست و یاراں وتی پا زمین زندگیں سر مچاراں وتی ساہ قربان کنا پاڈگاراں وتی زندہ میناں وتی کبڑی ساہگاں سال گڈی شپیں چی نوشتہ کنا درد روتک جناں رچ کے باں و روداں درد سگگ نباں زمی ڈنگاں دجاں زندگی گستگیں نوبت آرگ نباں زندگی تئی درا تانا یاد پشکپاں سال گڈی شپیں چی نوشتہ کنا منگو عرصاں وتی گڈی گپا گشاں نوکے سال وشیاں گو مبارک ترا واد و پاس مٹباں سکیاں گو منی انچو اے سال شتا انچو آ ہم رواں سال گڈی شپیں چی نوشتہ کنا ہر بلوچے گسے مرتا روکی چراغ ہر بلوچے درا پرس پتر پچیں ایدو وشی گشے پا بلوچا نہاں کوار پریات کنا برات میں بندیاں سال گڈی شپیں چی نوشتہ کنا بچے آوار جتاں لوگ میں سوت کگاں دشمنے کرتگیں کار و کارپد اشاں ہچ نگوائیت منی میں لبیں میں تگا پرشتگیں بانڈمو کپتگیں کاپراں سال گڈی شپیں چی نوشتہ کنا ماہ سنگارتا مائے کانی تبے شار آموشیو بے تواری عجب من کے سرکش شتا چاوتی کوٹیا آنولے درد و غم درست پرت کگاں سال گڈی شپیں چی نوشتہ کنا وا بٹوئیں نگیں اندرے مردما آگئیں جنز غم کو پگائیں تئی تو کمبر ہزار پند برت کنے پا زمینہ وتی دشت و گیا بولداں سال گڈی شپیں چی نوشتہ کنا سال گڈی شپیں چی نوشتہ کنا